ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ته ملنداسين، ڪڏهن ته ملنداسين، هو ڪڏهن ته ملنداسين. ڳالهه ٻڌ منٺار، تون منهنجي مدد ڪندين؟ دلدار ڀاء جي مدد نه ڪندس ته باقي ڪنهن جي ڪندس يار. هونء جيئن تيئن ڪري هاڻي منشيء سان رشتو ڳنڍڻو آ. ميهار ۽ شهريار کي به سڌ پئي ته دلدار ڇاهي. مطلب ته تون ضداوت ۽ هوڏ تان نه لهندين. منهنجو ضد ۽ هوڏ حق تي آ منٺار. سائين، نبوء جو اوتارو ٻنهي ڳوٺن جي وچ تي آهي. اوتاري وٽ منهنجي وڏڙن جون ٻيون ٻيون قبرون هيون. وارا! جي ڀوتار. نبو فقير کي نياپو ڏي ته مون سان ملي وڃي. نياپو ڏيانس ٿو ڀوتار، پر ٿوري اٽڪل سان. بابا موندر فقير، تون هاڻ هل، مون نبو فقير ڏي نياپو موڪليو. ڏيس ڪن ۾ ڦوڪ ته تو تي حملو ئي شهريار ڪرايو آ. اچي ويس، سمجهو ته ٿي ويو شهريار ونڌڪ. بڀڪيون نه، ڪم ڏسان. ٿي ويندو ونڌڪ. هلائي ڇڏ دلدار تي. ائين ئي ٿيندو. باغ جو پهرو وڌايو اٿئي. بلڪل ليڊر. پوء ڦير وارو ڪيئن آيو، جنهن مون کي زخمي ڪيو؟ مان پاڻ جائزو ٿو وٺان. ڇا ٿيو؟ هٿ ڪڍ! هٿ ڪڍ! مان ٿو چوان ته ڇوڪري جي جن بجاء تنهنجو ساهه ڪڍيو هليو وڃان. اٿ ڇوڪري! سر کنيو ٻيو. بابا، مان ته توهان کي اڳ ۾ ئي چيو ته ڳوٺ ڇڏي ماروٽ شبير وٽ هلون. هيڏو سارو باغ ڇڏيان، ڀاڙو ٿي ڳوٺ ڇڏي ڀڄان؟ بابا، امير بي پيري بلا آهي، هو ڪهڙي وقت به اچي ڳڙڪائي سگهي ٿو. تون غلط ٿي چئين سدوري. تون، تون هتي؟ ترس ته توکي ڏسان ٿو. وڏو بدنصيب آهين ڪاڪا سچل. خاموش! مون کي ڪاڪو نه چئو ته ڪارتوس سان ڪري نه ڪڍي ڇڏيانء. بابا، بابا ڇڏيس. هن کي ماري مون کي ننڌڻ ڪو نه ڪر بابا. او اهو دلدار آ نه؟ ها لڳي ته دلدار ٿو. جهرڪي چاٽي جي مهمان، ترس تن کي ڏسان مان. داد، ڳالهه ته ٻڌ، مس ته ضمانت ٿي آ. گهر هل، امان سان مل، هي دلدار ڪاڏي ويندو؟ هل. نه حسن، امان جو ذڪر ڪري ڪمزور ٿو ڪري ڇڏين. واندڪائيء ۾ مزو نه ٿو اچي. وري ڪو تاڙيان جنت جي سڱ لاء ۽ شروع ڪيان ڦڏو. ڦتو ته ڦڏو، نه ته جڏي جو جڏو. بابا، پاڻي. بچي آئي آهين نه سهڻي. تنهنجي مرضي ڇا هئي؟ مران ها؟ الله پناهه ڏيندئي مڙي، منهنجي گهران ٿي کائين ڇا؟ شل وڏي ڄمار ماڻي، حويلي آباد ڪرين. حويلي؟ منشي موچاري تنهنجو رشتو طئي ڪيو آ نه شهريار سان، تڏهن چيم. ڪاڪي ڪوڙي، تون سدائين ڦٽن تي لوڻ ٻرڪڻ ايندي آهين، ڪڏهن به دل ٺاهڻ جي ڳالهه ڪئي اٿئي؟ مون ته اهڙي ڳالهه نه ڪئي آ. ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ، نه ڪي ڊاهڻ، ها. تنهنجي مرضي ڪاڪي ڪوڙي، باقي سدائين باهه کنيو ڦڪيندي وتين. باهه ٿم پيٽ ۾، اصل آڙاهه وجهه ۾ اچي ته سوڙهو رکونس. خوش نه ٿئي، ٻين جي عزتن سان کيڏي ٿو، اصل اسان کي ڪنڌ کڻڻ جهڙو نه ڇڏيو اٿس. پاڻ به منهن کڻي ڪونه گهمندو ڳوٺ ۾. ڪير ڪاڪي؟ اهو ميهارڙو ٻيو ڪير؟ پاڻ کي ڪنهن جو مٽ نه ٿو سمجهي. سڀ انهيء جي لاء جهرڪيون آهن، جنهن مهل ڏس جهرڪي جهاٽي جي مهمان. ڪوڙي به باز آ، ها، لامارو ڏئي چنب هنيس نه ته منهن ڀر ڪرندو. ڇا ڪيو اٿس؟ زوري گهر ۾ گهڙي، گهر جون در دريون بند ڪري جنت کي چنبڙي ويو. ڇا؟ ڇا ٿي چوين ڪاڪي؟ نور مٺي جو قسم، اسان کي منهن کڻي ڳوٺ ۾ هلڻ جهڙو نه ڇڏيو اٿس. ڪاڪي، ميهار ائين ڪرڻ جهڙو ناهي. هل مسيت ۾ ڀلا، ڇا بچيو منهنجي لاء، دانگي ملجي وئي. اڃا به تون چئين ٿي ته ميهار اهڙو ناهي. تنهنجو انڌو اعتبار ۽ پيار آهي ميهار جي لاء. هه. ڀاڄائي آسيا، مون کي انڪار ڪونهي. هڪڙي مامري مان جان ڇڏايان ته پوء چڱي ريت ويهي پاڻ ۾ صلاح مشورو ڪنداسين. مامرو؟ ڪهڙو مامرو؟ اهو ميهار وارو مامرو. ادا ڦتو، اهي مامرا ته تنهنجا هلندا پيا. اهي جيستاڻي تنهنجي حياتي آ، اهي کٽندا ڪونه. ظاهر آ، ڦتو ته ڦڏو، نه ته جڏي جو جڏو. فراز ڇا ڪندو آ؟ چاچا، ايم اي پاس آهيان. ايون پاس؟ اهو ڇا آهي؟ نوڪري آ؟ تون نه سمجهندين چاچا، نوڪري ملڻ جو آسرو آهي. ملي ويندس نوڪري به. ڇوڪري مليس، متان نوڪري جو به ڀاڳ کلي پئيس. هينئر ڪجهه ڪندو هوندو يا نه؟ شهر ۾ دڪان اٿس عاليشان. مٿان بنگلو به ٺاهرايو اٿائين. هينئر گاڏي به وٺي پيو، پر مون روڪيومانس. ڇو روڪيس؟ چيومانس ته اڳ ۾ شادي ڪر، پوء ڪار وٺ. ڀلا، ماشاء الله. شهر ۾ کوڙ ڇوڪريون آهن، پر مون روڪيومانس، نه کپن شهريون ڇوڪريون. چيومانس ته ڦتوء وٽ ڇوڪري آهي، ان سان شادي ڪر، پنهنجو پنهنجي سان ملي آخر هڪ ٿي ويندو آهي. هم، جائي ٿي چوين. اصل راضي ڪونه پيو ٿئي جنت لاء، پر زوري آندو ته مانس. هاڻي راضي آهيان مان، جنت ملڻ سان مومن بڻجي ويندس. ادا بسم الله ڪر کڻي هاڻي. جنت ۽ فراز جي تاريخ طئي ڪيون. ها چاچا، پٺتي ڪاروبار ٺپ ٿي ويندو. پهريون اهو ٻڌايو ته ڏيندؤ ڇا؟ جيڪو چئو چاچا. 5 لک. 5 لک؟ هڪڙو وياجي امير آهي، ان مان جان ڇڏائڻ لاء کپن ٿا. وياج ورتو ئي ڇا؟ ها، هاڻي وري انهي جي بدلي ۾ جنت جو سڱ ٿو گهري. ٺيڪ آ چاچا، مان ڏيندس، اصل پٽيء تي. پوء هڪ ٻن ڏينهن ۾ اچي ٻڪي وجهو، ڦتو ته ڦڏو، پر جڏي جو جڏو. ماتم جي ٻڪي ڪنهن نه وڌي هوندي. اڄ مان ٿو وجهان، هڻ، اسين آهيون هاٿي مار، اسان جي هوندي. ٻين جي ڇا ٿي ٻڪي هو. اڙي ڇڏ جو مامي سان مشڪري، ڦتو ته ڦڏو نه ته جڏي جو جڏو ها. هنن کي چئو ته وڃن. مان چوان ٿو هنن کي چئو ته وڃن نه ته اڳ ۾ توکي شوٽ ڪندس پوء پاڻ کي. ادي آسيا تون به وڃ، فراز تون به وڃ. ٺيڪ آهي ادا ڦتو وري اينداسين. اٿ فراز. هٽ! ريالر هٽاء، هٽاء ريالر. ڇو، ڇو هٽاء؟ اسين هٿي مان اسان ٿا ريالر، ريالر، ريالر هٽائي. ڀلا هيئن ڪر، اول پاڻ مار، پوء مون کي. ها، سياڻپ ٿو ڪرين. مان پاڻ کي ماريان ته جيئن تون بچي وڃين. اسان سان وري اٽڪليون. تو مان ڇو ڦاٿو آهيان نڀاڳا، جهڙو تهڙو ريوالور هٿ آيو ٿي، اچي تنگ ڪري ماريو ٿي. مان چوانء ٿو پڪ ڏي پڪ. ڇا جي؟ ته جنت منهنجي آ ۽ مون کي ئي ڏيندين. ها تنهنجي آ، توکي ڏيندس، بس ني. رک نور تي هٿ. اجهو رکيم، بس. نه ته رکيان، ڏٺئي جنت، ڪيئن مڃرايومانس، آهين اسين هاٿي مار، ها. هاٿي مار، هم، ڦتو ته ڦڏو نه ته جڏي جو جڏو، ڙي جنت جي پويان ٿو لڪين، ٿي نه پئي زيان، هڻي ڌڪ ماري نه وجهانء. او ماما، ماما ڏاڍو مهانگو اٿئي، الله ايڏو مهانگو اٿئي، مون کي ڏي، ڏس ٻيلي مون کي ڏي. ڏيانس ٿو هاٿي مار کي، جيڏي مهل ڏس مٿئون تاڻيو بيٺو آ. اڙي ٺيڪ آ غيرت. غيرت نه پڇ ماما، تار آ غيرت، صفا اصل تار. تو وانگر ناهيان ها. مون ۾ غيرت ڪانهي، ها تو ۾ غيرت آهي. چيم نه ته منهنجي غيرت تار آ، جي اٿلي نه ته اصل ائين ٻوڏ اچي ويندي ٻوڏ، علائقو صفا ائين ٻڏي ويندو ئي ها. پوء وڃي ميهار کي مار نه، جنهن جنت ۾ هٿ وڌا آهن. ها جنت، ميهار ائين ڪيو. ۽ باقي توکي خبر ناهي ڄڻ. انهيء ميهار کي ڏسان ٿو. اسان جو غيرتي پٽ اسان جي غيرت ٿو وڃائي. ها؟ دلدار اڃا نه موٽيو آ. شايد موٽي ها ته ضرور ملڻ اچي ها، نه موٽيو هوندو. مان سندس گهر وڃي حال معلوم ڪريان. هجي الائي نه. وڃان به سهي پر بابا ڏمرجي پوندو. سوچ ۾ تون اچي وئين دلدار. سڄڻ سارين ۽ اسين نه اچون. مان ته هر گهڙي توکي ئي ساريان ٿي دلدار. ۽ مان نٿو ساريان. مون ائين نه چيو آ. ته ڇا چيو آ تو؟ بس ڇڏ ان ڳالهه کي، ٻي ڳالهه ٻڌ. ڪهڙي؟ مون کي سدائين لاء پنهنجو ڪر. سا ته آهين ۽ رهندينء. منهنجو مطلب ٻيو هو. چئو نه، ڪهڙو مطلب؟ مڃيندين؟ سدوري، تو لاء موت به قبول آ. مون سان شادي ڪندين؟ شادي؟ ها شادي. شرڪي وئين ڇو؟ ان لاء ته چاچو سچل مڃيندو؟ ها منٿ ڪنديمانس، مڃي ويندو. جڏهن مڃيائين ته سوچبو. پوء سوچڻ ڇا جو؟ سوچڻو ته پوندو نه سدوري. تون نڪري تان ته منهن ۾ جهڪ نه وجهي ڇڏيانء. چاچا سچل! نه چئو مون کي چاچا، جنهن کي ڏس دل ۾ گدڙ. وڌيڪ نه ڪڇجانء چاچا. ڏاڍا نه ڳالهاء دلدار. هڪ چوري ٻيو وري سينا زوري. ماٺ ڪيون هليو وڃ. دلدار، دلدار تون ئي وڃ. هل، توکي ته مان ٺاهيان ٿو چڱي طرح. تنهنجي ۽ فريد جي شاديء جو بندوبست ڪرڻو پوندو مون کي. ڏي خبر نورا. نورو نانگ آ، ڪکي ته موت ٻکي. تنهنجي فون پڄندي گهر آيو آهيانس. ڇا ڪرڻو آ ۽ ڇا چوڻو آ، انهيء جي لاء آيس. توهان فون تي ٻڌايو ڪونه، هاڻي ٻڌايو. اهڙيون ڳالهيون فون تي ناهن ڪبيون نورا. ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ڦولن.